Bırakê Mustafa, çoda Efrînê. Valla vatayı geldi. Vakıtte şöyle çü. Ere valla Afrin çü. Rast e. Bu hebra ne biliyor ki bir şer. Kam şiyo dere Amudê dere serê kaniyê de. Rast. Eger vî milletê Kurd bê rehmê. Amin ya Rab. İşte va hale ve seka. Malbata te kişi vir ya. Valla ez bırakı xo, bokti xo livderine. Letu? Ez jî birê xwe dila yapê xwe li vêrene. Em ji vê jiyanê dikin ka heta Xwedê tişkî çêk. İluk aman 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 Ah aman aman إلى ست يا خانم سبيعة تايبري تسر خويدا ديناي لتنكشينين أكلو خمان. هلا ورثك حلوة جي güzel از بقربان لاد برینه خوینه دان امان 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 ليستيا Havalo, îro çi cewekî xweş. Ereb şeref şeref. Bîstê, te beriya Efrînê nekiriye. آخ ما چو بری عفرین نکری آخه عفرین زیتون براوه میدان که باسوته اره والله آخ زمانه كل كيش عفرينيتي Kija wê hanê? آوي انا Oğlum beriya heneka kiriye. عارف الشرف يا اینا کواره هنا كواري روز بشه مدد بس اوه جوری که بستي كاسه اوه شو شابو بنفرنا هلو هلو Wie bitte? Habe ich dich verstanden? انت كردي بيعرف كردي؟ هلو هلو Farsi beledî, İngiliz, Ruski, Pajalosta. لابد بي عربي تركي انجلش انجلش عجب مفهمناك انجلش فارسية تركة تشي تشي تركة انجلش بانجلش Farsi, Farsi. لو نه فارسی نه کردی کردی کرمانج ما کرد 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 عفرین عفرین نو عفرین عفرین درسته که عفرین چکارای چیه Onkel, ich bin Afghaner. Was willst du? لو يورم افغان فارسی استا که من استا استا Onkel, لو هفنا اولي كردستان يورم. لوله تواري يورم. تب قربان وي اولي بس. كلب اولي كلب. قلبي وي وي اولي ايدوراكي يورم. بس تاكري استخا حق تحرمتك بيدا هو تزاني چي هو اره بس حال ساعتك قرقرين الجام في والجام وي والجام وي. وتشولاري مقانو بين زي عفرين ما. ها؟ حالا من مسخره طرده کردن. اج عفرینم حوالی مش عفرینه. حوالی وای، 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 مش بس مدی خالو ته و ما بری ویجی سر عفرین دم دکر ما گفت آخ آخ هفته بیره و هفته بیره و. این مدی ته و ما مسخره کردن. خال والا مطار مسخره دکر اره والله. لو كنت كرمونج تو مسخره مرد كي ورا داشتم گی کرمانجن هم گو لو يفينوك القوري عمري مش شولاري من مدكارن تمام. بو بو مری مثلا داره کس نه. مدی مگم خوش که لو ما استوب شو خوش یارم قدم كرمونجي نكوني دانكرو. خدا هر جا رو ما من بخوام بسوري انا دانكم ها؟ قولوا ما مسخريك. لا مسخره بفكي تاي ترازه بكلب بقول كلب لو عمرنا ما بي حفتي وستة داشتم چه بکن مسخره چی کرده خالو إذا ماشي باي. ماشي السلام عليكم باي السلام عليكم. اوي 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 يورم بري جو استهم جام كيف قرب جافي وابم. والله بي ساعتك ساعتك في دار رود كرم كيف في جغري بتوتين شكر لافون خلص كر أو تناد وي رحمة ديك بوف كتابي يورم. خيري هاتيه تشكوي يورم. اش خام شلومه وي سر سليم قوم شلو. برت الابيض هنا. Aliyê Amûdê, aliyê Dêrikê. Lê vo qirdo? Ew cewa Efrînê ye. Way ser serî mi yorum hela selam hela selam maşallah Xwedê we bêlê. Lê hemû xwe Tirk kujan gun? Wallahi ji Efrînim xal. Ê hela selam. Kujan gundî? Ez Cindiresê me. Erê yorum erê em kargere bîn. Em bela bîn yorum em bela bîn. Yorum mezel em rast hev dotin me cicik mesxere kirin. Wî jî wek qiçkit minine emrê min bî 60 70 li dêkit xwe binirin li bovkit xwe binirin yorum dewletê xerîbê ye. Welleyên 50 wereqî bişînin sibê hetayê gorî sed duê li we bikê bi hobî jî wîn zanin çû yorum. Li şohoba li bin çodiro Xwedê li vî miletî we rehmê Rebbî. Yorum ez gerim xotrê we.